منهنجي گهر کي ته الائي ڪنهن جون نظرون لڳي ويون. ٻيون چڪر آ، پٽ موسيٰ جي شادي ٿيندي ٿيندي رڪجي ٿي وڃي. الائي ڪڏهن سڻائي ٿيندي. اها شادي ٿيندي الائي ڪونه ٿيندي. زنده هوندس الائي مان ڪونه هوندس. هلو، مان ته چوان ٿو ته تنهنجو ڀاڳ ڀلو آ جو اها شادي رڪجي وئي ڪونه ٿي. ڪري ڇا ٿو؟ منهنجي پٽ جي شادي نه ٿي ٿئي تون ٿو چئين ته ڀاڳ ڀلو آ. هاڻي ڏس منهنجي ڳالهه ٻڌ، مثال ڳالهه آ، تنهنجو پٽ مومل سان شادي ڪري، مومل ڪنهن جي ڀيڻ آ؟ مومل بچل جي. بچل سان تنهنجو عشق به ٿو هلي، جي سڀاڻي مومل سان هن جي شادي ٿي وڃي ته مومل ٿي تنهنجي نونهن ۽ نونهن جي جيڪي ڀيڻ آ اها ڇا ٿي؟ اها ڌيء جي برابر ٿي نه، پوء تون ڌيء سان شادي ڪري منڊي به نٿو مڃين ايڏو سارو ٿيو ئي. نه نه ائين ڪونهي، اسان جي ڳوٺ ۾ هيڏانهن سامهون گهر آ، انهي ۾ ائين ٿيو آ، ٻن ڀينرن سان هڪڙي پيء شادي ڪئي آ، ٻئي پٽ شادي ڪئي آ، انهن تي ته ڪنهن اعتراض ڪونه ڪيو. انهن تي اعتراض ڪير ڪري؟ پاڻ ۾ شرم ماڻهوء ۾ ڪونهي ته ٻيو اعتراض ڪير ڇو ڪندو؟ آهي؟ تو ۾ ته آهي نه؟ مون ۾ ته آهي. پوء آهي ته بس شرم اٿئي ته يا مومل مان هٿ ڪڍو يا بچلو مان هٿ ڪڍو. ها. پوء ڀلا اهو به صحيح آهي، مومل مان هٿ ڪڍون ٿا. بچلو مان هٿ ڪيئن ڪڍندس؟ چريو آهين ڇا؟ سالن جو واسطو آ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.